السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ امید کرنا سب خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اس ٹائم اساں فتح پور روڈ تے نویں پارک ہے، میں ناں نہیں پڑھا کیونکہ پارک انٹر تھی ڳئے ہیں۔ فتح پور توں ارتے تھوڑا جیہاں تقریباً 4-5 کلومیٹر سفر کرو تاں اورلی سائیڈ تے ہے۔ ٻہوں مزیدار ہے، سوئمنگ پول وی ہے نال۔ اے ݙیہدے پئے وے تلے پاݨی ہے سارا۔ او ݙیکھ کھڑن تے جیڑھے میݙے نال ہن۔ پچھلیاں ویڈیو تے ساݙے نال او وݙا مولوی صاحب گم تھی ڳئے۔ کنے ڳیا ہے تہاکوں ݙسیا ہاسے۔ ہݨ او واپس آئے، ہݨ اساں گھر واپس ویندے پئے سے۔ اتھاں اساں ݙٹھے کہ ماحول ساکوں اتھوں دا یعنی کہ تھوڑا پسند آیا، اساں کہ چلو اتھوں ویڈیو بݨاؤں، اتھوں دا ماحول ݙکھاؤں اپݨے ویوراں کوں۔ اے وی اچھا ماحول ہے، وی آئی پی ماحول ہے، اتھاں ٹینشن کونی کہیں قسمی وی۔ اے موٹو پتلو دا بورڈ لڳا ہوئے اتھاں۔ باقی اویس قربانی انٹرنیشنل، اے یعنی کہ کوئی وغیرہ وغیرہ لڳے ہوئے چیزاں۔ تاں اے چیزاں لڳے ہوئے۔ اے نظر آندے بورڈ لڳے کھڑے۔ اے ݙوجھا کیڑھا جن ہے، میکوں تاں ناں ہی بھل ڳئے وے۔ اگر تہاکوں یاد ہے تاں کمنٹ وچ ضرور ݙسیسو۔ ہرݨ تہاکوں ݙکھایا ہاسے، جینوئن، اے بݨاوٹی ہے۔ اساں تہاکوں جینوئن ݙکھایا ہے۔ او بدخ ہے، بݨاوٹی۔ نطاق ہے جینوئن ہے۔ اتھاں تہاکوں اساں جیڑھی چیز ݙکھائی ہے، ریئل ہے۔ اتھاں یعنی کہ بݨاوٹی چیزاں ہن، کجھ یعنی کہ بݨیاں کھڑیاں۔ اے وی میں تاں موٹو پتلو دے نال ہئی یا نہیں۔ سین یعنی کہ میں تہاکوں ݙکھیندا پیا، اتھوں دے جیڑھے لڳے کھڑے۔ اے موٹو پتلو۔ ہاں۔ کتھاں ڄلوں؟ اے ݙیکھ سوئمنگ پول ہے۔ اساں اتھاں آئے ودے ہیں لیکن پاݨی کم ہے، سردیاں چ اتھاں کونی یعنی کہ چس ہوندی، گرمیاں کوں چس ہوندی ہے اتھاں زیادہ تر۔ لوگ دھاوݨ آندے، ٹکٹ ہی ہوندی۔ بڑا ماحول ہوندے اتھاں۔ ݙیہدے پئے وے۔ ڄݨا چڑھا ودے ساݙا۔ ٻیڑی دے اتے چڑھا ودے جیڑھی تردے۔ اوئے۔ پھس ڳئی ڄݨا۔ اوئے مرے انتے لایا چکھدی۔ لایا نہ تاں کھلے کھاویں۔ اصل وچ پول دا اتھاں مالک کوئی کونی ودا، اساں دے کوئی آ ڳیا تاں شاید کوئی بےعزتی وغیرہ نہ کرے ساݙی کہیں قسمی۔ اوئے واپسی والا تاں ارتے۔ واپسی والا۔ واپسی نہیں آندا پیا، ضد کیتی پیا اپݨا۔ ٻہوں ہی مزے دا ماحول ہے۔ اتھاں ہی جھولے وغیرہ ہن پئے سارا، یعنی کہ سسٹم اتھاں ہی اچھا خاصا ہے۔ جھولے تے ٻہنے لڳا، جھولے مزہ آندا۔ جھولے تے میں ٻہہ ڳیا۔ آہا، جھولے تے جھولا جھلیندے پئے، بڑا مزہ آندا پیا ہے۔ ماحول ہے اتھوں دا، بڑا ہی پیارا ماحول ہے۔ جیڑھی چیز ساکوں یعنی کہ کوشش میݙی ایہا ہوندی ہے کہ میں اپݨے ویوراں کوں ہر قسمی چیز ݙکھاواں، ہر قسمی کوشش میݙی ایہا ہوندی ہے ہر ویڈیو اچ، کیونکہ میں آہداں کہ جس ٹائم ہی کوئی کم ہی بندہ کرے نا، ویڈیو اساں بݨینے، میں آہداں اپݨے ویوراں کوں ہر ویڈیو دے وچ کوئی نویں نویں چیز ݙکھاواں۔ اس وجہ نال اے اڄ تہاکوں یعنی کہ نواں نواں ماحول، نویں نویں چیزاں ݙکھینے ہیں۔ میݙی کوئی ویڈیو ہوسی، انشاءاللہ نویں چیز گھن تے آساں تہاݙے واسطے۔ اے سوئمنگ پول ہے، نظارہ ہے۔ چنڳی تاں گہرائی ہے تلے۔ اتھاں اگر بندہ ایہو تھی ونڄے تاں، اگر بندہ اتھاں جیڑھے تارے نہیں ہوندے، او ٻݙ ونڄن تاں وت۔ اچھا۔ اساں جائیں اتھاں نہ ٻݙدے۔ چلو، چلو، گھن چلو۔ اتھاں اوور ݙکھا، جتھاں اوور پاݨی نکلدا۔ اتھاں اگر میں اس جگہ تے یعنی کہ دھاوݨ آسوں گرمیاں چ زندگی رہ ڳئی تاں، گرمیاں دا جس ٹائم موسم آسی نا، میں اتھاں آساں انشاءاللہ۔ اتھاں ہی میں دھاوݨ آسوں اس جگہ، کیونکہ ساکوں انہاں چیزاں توں ساکوں ݙر نہیں لڳدا۔ اساں جتنے تیر تار پاݨی ہووے تاں ساکوں ایں چیز دے کوئی مسئلہ ہی کونی۔ اتھاں یعنی کہ جتنے ترائے سٹیپ ہن، چار، کوئی جتھاں دھاوے انہاں دی مرضی ہوندی۔ زندگی رہ ڳئی تاں اساں ایں جھکی جھکی جاہ تے تہاکوں دھاں تے ݙکھیسوں۔ انشاءاللہ اے تریہے ݙکھیسوں۔ مولوی صاحب، دھانسو گرمیاں چ؟ اے ڈون پٹھے دھرک لیسی۔ اے چنڳی گہرائی ہے تلے، یعنی کہ کافی ساری ہے۔ او بورڈ تے لکھا کھڑا ہوسی، 8.9 فٹ ہے۔ چنڳی یعنی کہ گہرائی ہے، اتھاں 4 فٹ دی ہے، 5 فٹ دی ہے، یعنی کہ گہرائی وی لکھی کھڑی ہے تلے، یعنی کہ ہر قسم دی۔ ماحول ٻہوں پیارا ہے، اچھا ماحول ہے۔ اے پاݨی کھڑے، اے پاݨی ایندے چ یعنی کہ او ٻیڑیاں، او جیڑھے ٻیڑیاں شیڑیاں پیاں، سپیڈ بوٹ ہن، سرکاری سپیڈ بوٹ۔ اوندے وچ یعنی کہ عوام۔ جی، او سپیڈ بوٹ ہن۔ اور میں اس تے ہیلپ کر سڳداں، تھوڑا چلا چلو سڳداں۔ کوئی اے جیہاں دھکا جیہاں دریا ڈھہہ سڳداں، ٻݙ سڳداں، مر سڳداں، نکل آنداں، میں ڈھہہ وینداں تلے۔ تاں امید کافی ہے، تاں اڳاں تھوڑا ڳاݨے سݨیندے پئے۔ ہاں، ڳاݨا سݨا۔ ہاں، سݨا۔ اساں زخمی جگر ڈھولا، کسے ٹہݨی تے ٻاندھا ہیں۔ یاد آئی بے وفا میں رو پیاں، دل وچ نکلی ہے دعا میں رو پیاں۔ اساں زخمی جگر ڈھولا، کسے ٹہݨی تے ٻاندھا ہیں۔ یاد آئی بے وفا میں رو پیا، دل وچ نکلی ہے دعا میں رو پیا۔ اساں زخمی، بس آ۔ امید کرینے ساݙی ویڈیو تہاکوں پسند ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ایک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔